ریاض، صوفیہ، پادے۔ جی ابا۔ بچا، شمارا دوئیناں ما یک نصیحتے کناں مرچی۔ دبے۔ ای جو وقار کہ نا منی کرا۔ آؤ۔ شما زانتی نا شری سرا۔ جی ابا۔ اے بچا، اے انوگیں مردمے نہ ایں۔ اے شروع ءَ چہ کسانی ءَ چہ ما سنگتیں۔ ما ہور مزن بیتگیں، ہور لیب کتا، ہور نوکری ءِ شوہازا ما شتگیں۔ اے ما محسوس کنگے شما واسطہ نوکے نا۔ شما شے بارے کئیں یا مکروچ کے۔ چہ اے کیتے ہر چودی شے عزت بدے۔ ہاں؟ تو ما نبیاں بے۔ ادا نندارنی چاہے آپے ہرچی لوٹی شما شے بدے۔ صحیح ہے؟ انی مکمو رو گیا۔ کہتے۔ انو کائیگی من گوشتی مکایا۔ کہتے یہ عزت بدے نندارنی تاکہ مکایا۔ صحیح ہے؟ صحیح ہے، صحیح ہے۔ السلام علیکم چاچا۔ السلام سر، جوڑ۔ ابا تو کا بیان چاچا؟ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام چاچا، بیا۔ جوڑ برابر، شکر۔ بیا نند، بیا۔ بیا نند، مدی آپ کر۔ ہاں۔ کل آپ بیارن دگہ چم۔ دیگہ چاچا تو جوڑ۔ صحیح، برابر۔ برابر، خوش، الحمدللہ۔ ہاں، دگہ سنانے پت کو جیسی۔ پت چاچا شو بازار ءَ، شو سبزی مبزی زورو کایا۔ ہاں۔ چاچا وقار کئی نادین آپ ما وارن۔ ہاں، آپ، آپ منا وارن بس دگہ چم آپ وارن۔ چاچا آپ وارن۔ ہاں، آپ، آپ ورا مت دگہ چم۔ باقی چون وانگ چون روگے بارے؟ شکر ہے مالک۔ اے آپ تا مچھی مان نے؟ مچھی نہیں، گلاس ڈیزائن انچوش نا، مچھی والا گلاس ہے۔ تو گلاس رنگ انچوش۔ ہاں، ڈیزائن۔ دگہ شمے وانگ چون روگے بارے؟ شکر ہے۔ وانگ سرا دھیان بدے۔ ہاں، چاچا، ما وانگ۔ چی شی ما نوان تا میں الگ اندگا نا۔ انشاءاللہ بی اے ایف اے کام۔ اے چی ہے؟ اے سر ڈگری ہے نا۔ اچھا، ڈگری تو بھی گھر بنے پتہ ڈگری تر ضروری لوٹی، ظالمی تر لوٹی نا، بس سر۔ ڈگری نہ بھی سر، نوکری چون نہیں۔ تو وانگ دھیان دیا گیا نا ہوتی نا۔ وانگ بغیر ہچ نے، سمجھ کور ہے، چم پچا روکے ماننے۔ صحیح ہے نا؟ ماشی نہ مانتا، مانتی پتہ ہے۔ کدی اشتر گاڑی چلائیں تا، کدی ٹانگا چلائیں تا۔ مزدوری بلے کتا۔ آ وقت لگا تعلیم جو آسان بیتا۔ بہرحال، وانگ، وانگ۔ آپ من بس سک دوست بیاں، کالی آپ، دگہ چی من ٹائم۔ آپ صحیح ہے، صحت واسطہ۔ کئی واسطہ؟ وشی آپ، وشی آپ۔ صحت کہیں؟ صحت، پرسنالٹی، تندرستی۔ یہ کہیں؟ یہ ابا بھی ہے۔ اللہ بیار۔ السلام علیکم۔ سلام، سلام علیکم۔ ہاں، ہاں۔ ابا نند۔ ہاں، برو چون برو۔ سلام۔ ہاں، وقار جان، یاد کیا تو، ہاں؟ ہاں، نہ، ماشاءاللہ، شر چکا، ماشاءاللہ۔ نہ، نہ، ما ایشاں گوشتگا، ما گو وقار شما نزانے۔ ہاں۔ وقار، نہیں سمجھو، ما کول قصے کا گوشاں نا، لنگوٹی ہے یار۔ ہاں۔ یہ سمجھو، وقار ما ہم لنگوٹی ہے۔ ہاں۔ ما کسانی اور لیب کتا، فٹبال، ہاکی، ہاں۔ کرکٹ، ورو، اٹھی ٹکر، ٹیری۔ ہاں، چونی دور تا۔ ہاں۔ انگی دور، سفیان؟ من آپ دا۔ مگو چائے کالی، بنائی، کالی، چائے بنائی۔ کالی آپ منا دا۔ نہ، نہ، چائے بنائی۔ سفیان، بیٹا چائے بیار، چائے بنائی۔ اچھا، اگر نیستے بنائے، اگر یستے تو پیاری چن تو کوپے تو کما کا بیار۔ دیگہ سنن؟ دیگہ تو سنن، بس جوڑ برابر۔ یار، تو دو روچ نیت کے نا۔ منا انچو لگے، گوشے تو 2 سال بھی نہیں آئے گئے۔ انچو منا محبت۔ ظاہر کنگا لگے۔ دوستی محبت ہے۔ اللہ۔ ہاں، پتہ من تو چی نکو، ہر گاڑی، ہو۔ اشتر گاڑی، چی دور انی مدے چکانی مامے گپا ہے تا۔ ہو نا؟ مگو میں وقت لگے سستا ہی بیتا۔ ہو۔ اور شمے وقت نہیں گران ہے۔ گران ہے، سک گران ہے۔ اور پتہ ہے، ای میں پہ مشکلات چست بھی کت نہ کنا۔ نہ کنا، ای نہ۔ نازکاں۔ اصل ترا خبر بگوشا قادر بھائی۔ نہیں، مردم گوشاں کہ مہنگائی ہے، رزق تنگی ہے، مسئلہ تر خبر سجن جسی۔ مسئلہ ہمیشہ کہ فجر نماز کدی وانا کدی نہ وانا۔ ہمیں چیزیں۔ آگا واننتے کایاں قرآن دپا پچ نہ کنا، صوبے سرا موبائل چما پچ کنا، موبائل پچ کنا چارگ کہ واقعی یعنی قرآن تو پچ بکا نا، موبائل ڈائریکٹ پچ کن، کئی سلامت تا، کئی دعا تا، ہمیشی سر۔ قرآن پشت زائیں، میں ہمیں حال بھی نا۔ تو بچا مرچی گوشی نا، یک قوم ءِ توکا اے پیمیں نافرمانی، اے چیز بینت، بے شک۔ تو گڑا آئی سرا انچیں حکمران جو استیں مسلط کنگ بی۔ مسلط کنگ بی۔ ہاں۔ ما دگرا چیا بگوشی؟ ما وتا وت بچارے نا کہ ما وت مرچی اللہ پاک راستہ یل داتگا، نبی صلی اللہ علیہ وسلم حکم، مطلب، ابر یل داتگا۔ اللہ حکم نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقہ نیا، گڑا ما سمجھ نہ۔ گڑا ہمیشہ۔ مہنگائی، غربت، پریشانی وغیرہ وغیرہ۔ چاچا۔ ہاں۔ چائے بھی، چائے بھی، چائے بھی۔ آپ بر۔ بچا مہر محبت آ۔ دو روچ تو نیاتکگی۔ انچو لگی بارے 2 سال بھی تو نیائے گئے۔ ہر روچ آیوکیں مردم پدا بچا کدی کدی ما نوں بچکاں گو، ما گو شمے گو گستاکی نہ بیتا۔ منی دوست ناراض منا چے نیائے گئے۔ انی کے دور تو کوا کس کسا نہ لوٹی قادر بھائی۔ اسے تی مہر و محبت ہے کہ تی در پچے۔ ہمائی لوگا مہمان نے تو بسم شوم میں۔ چے بکنے وقار جان؟ برات براتی نہیں۔ وتی ہونے رشتہ ہے۔ بلے ترا چست نہ کن۔ خیر بھی، خیر بھی۔ ما ہر کس پیسے دنبا تچگی، پیسہ، پیسہ۔ زر، زر، زر۔ ہمدا پش کپا۔ وشے چائے بھائی۔ دودھ پتی بنائیں تا منی بچکا۔ آپے کو منا تا، آپے کو منا۔ ہاں، ہاں۔ ما گو پیسرا اے ٹانکی آپ اصل بو کنگے نا۔ منرل واٹر من لوٹائیں تا۔ مگندا چائے تام کنگے۔ دگہ تی دکان ءِ بارے چے بوت؟ دکان ہمیشہ انگا ہل لینگے ہم، بلے مشتم گامیش مامیش دندا کن چترے نی۔ ہاں؟ بکرا پڑی نے عید نزدیک نے گو کاروبار کن۔ دگہ قدر بنے اجازت دے گڑا مروا۔ روے؟ ہاں۔ تو گڑا باندا کائیں نا؟ ہاں، انشاءاللہ۔ باندا ورگا بیا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ صحیح ہے نا؟ بس، بس، بس۔ باندا بھی کہ آپ ورگا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تو بیا نا، باندا ورگا ہمدا تو۔ اچھا، تکلیف مکان، آپ اچھا، بس۔ تو دو روچ نیاتکگے۔ تو یقین کنے ورگ پوستگا ما ریتکگا۔ مریچے باندا انشاءاللہ۔ نہ، نہ، باندا ضرور۔ بس، انڈی کا چیرا واپس آنا باندا۔ ہاں، ہاں، ہاں۔ سر، سر۔ بلے۔ اچھا، خدا حافظ۔ اللہ حافظ۔ سفیان۔ آوا شو بچی بیتا۔ ارے وقار چاچا چی چکر ہے؟ چی چکر ہے؟ تو ما چا ورگا ٹیم بھی ریس ہے۔ او نا، ابا پولی ابا نہ سمجھی، اسی منی کسانی سنگت ہے۔ میں یوں پرے چے چے لیب کوتا۔ اے منی کلا ابا را پلگا ہے۔ ہمیں تو ماں بھی گوشی ہے نا۔ نان الگ ہوا، پیسہ الگ لوٹی۔ شے کچھ کنک کپی یار۔ منی کا ایک اسٹوری ہے، دیکھا۔ کنگ لوٹی ہو۔ چے گوشی گڑا؟ بلے کہتے۔ گڑا مرچی بلے کہ وتی حالا گندی۔ ٹیم بچا نانا ٹیم بھی ریس۔ بلے ما یک روچے نیستے کہ ابا اشی لوگا شتا نانے ورگا۔ پدا فرمائش کن، دودھ پتی بنان، برچے بنان، برچے۔ کالی آپ نہ ورا۔ ابا یا جتا نا، شو کہ عزت کا ما ہر ٹیم کا سر سر نہ دینتا، نمیستو انچوشے نہیں، کچھ کنک کپیشی ہے۔ بلے بھائی ہمیں طریقہ بالکل صحیح ہے۔ دزمال سر ہے، چشمہ ہے، چمہ اتر شیخ ہے سمجھی۔ کنگلا ہے وت۔ حاجی رمضان بھی ابو سنگت ہے۔ آ نہ دیستا کدی ڈیلی میں لوگ جاؤ۔ آ بزا کدی کدی کہ پہ حالا گری برے طبیعت چونے یہ۔ پورا ورگ ٹیم کا گئے پتا۔ پتا میں ورگ نہ ورم۔ یہ بس ابے پلگنا صبر کو۔ ما روپیہ لوٹا مارا نہ داں۔ دامن وت حیران۔ ارے ریاض، سفیان۔ جی ابا۔ ارے جی ابا۔ بچہ ٹیم چچکے ٹیم۔ ابا 11 بجے۔ 11 ہے؟ ہاں۔ ہاں۔ اچھا، ما نرواں، اے کوڑیاں گڑیال والا نے؟ ہاں۔ گڑیال والا ما دا تو تی گڑیال مرچی بنائے گا نا۔ دا بنائے گا؟ ہاں، ہر رو بند بھی، ہر رو بند بھی۔ وہ بنائے گے دیاری باری چی چاہے چی۔ مرواں گڑیال جستی کنا، تیار ہے کارانی اگر نا۔ اچھا، وقار کے۔ وقار کے کمکے نندار نیتی، آپ ماپی بدائی تھی، جب تک مکان۔ نا؟ وقار کے تر دیگه سنگت نے۔ چے مطلب ہے تئی؟ ارے ترا خبر نہیں وقار چے چیزے منی واسطہ۔ وقار یک ہیرا، ہیرا۔ شمارا چے خبر؟ شما بس ہمے برگر ءَ چہ گھر تا۔ خبردار دگہ برے منی سنگت ءِ بارے ءَ چو گوشتے۔ بھائی، وہ زہرگر کی خبر ہے۔ زہرگر چی؟ اے دنیا جان ءَ کلی یکے منی سنگت ہے، آ بھی شمارا شر نہ لگی۔ کہتے ادھر سیدھا سا نندار نے، آپ ماپی وار نے، تاکہ میں کایا۔ صحیح ابا، صحیح ہے، ٹینشن مزیر ابا۔ ٹھیک سمجھتا شما؟ لکن ایک بار چھ جست منا۔ من تی پہ تو منی پتے۔ معاف کر، غلطی۔ عقل مند بنے تو بھوکی۔ راگو۔ جی، جی ابا، جی۔ ابا زہر گتا ہوا۔ ابا ایشی نام آ گیا، ابا پر چڑی۔ بیتی مرچی۔ سو دے گئے ابا، پیسہ میسہ پورا۔ یاد ہے نا، آئیڈیا من یاد ہے نا۔ صحیح، گڑا تو برو ایٹم بیار نا، تیاری کنے ہوتی۔ اچھا بھی آئے گی نا۔ برو، برو۔ تیز کم مرچی بلے بے۔ جلدی کا ہمشہ اتکا۔ ماما دروازہ پچ کن۔ ہائے ہائے۔ او آپ ہی بیار۔ منی واسطہ خالی آپ ہی بیار۔ مرچی منی خیال ءَ پس مس یا مرگ، مرگ کشگا منی واسطہ شما۔ مرگ کشگا ہو تو پہلے آپ تو ور۔ آپ من، آپ من خبر، آپ، آپ۔ تی پہ چچ برا منع کتا بیتا منی واسطہ نہ پس کوش نہ مرگ بوش۔ ارے بس۔ نشم آپ ورگا دکائیں۔ او۔ زنگان دیر کرے۔ چار چاچا، مرچی ترا میں ایک رازے ہبر گوشاں۔ بگو۔ میں پت جو ہستی وتی سنگت ہے گونا۔ چاچا، میں پت وتی سنگتا باز دوست داری۔ یک گوشی اور پوزی بری ایر کا نشانی واسطہ وتی گرا۔ مرچی گوشتے چانکو تیز بکن۔ ما پیدا کن در چے کن۔ میں دورا میں زمانہ چون نہ بیتا بھائی۔ میں علاقہ تانا کجام کپگے برا مدہ جمع کنے تے بابا۔ چاچا، رندے ہبرے؟ نہ، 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 رندے ہبر نہیں، بچار، یہ چیز شما وتی خیال بکنے تا کہ ما ورگ واسطہ، نہ، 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 منا لوگ جاگا، وتی لوگ جاگا استے، یل دے منی دستا۔ اشانگو کا، اشانگو کا، بس، بس۔ او، سلامانی بدے، سلامانی بدے، سلامانی بدے بابا۔ نیش میں پت گنوکے ابا۔ وقار؟ ہاں، ہاں، اچ نے، اچ نے، اچ نے، اچ نے۔ اچ نے ابا، اچ نے۔ چے ہبرے؟ اے وقار چو زہر گتا روگے چیا؟ کسانیں ہبرے سرا بگوشی۔ چے ہبرے؟ اچھا وقار، اے چانکو دیستا شیشے بدے ما برن نیم۔ انا تو بداتے۔ ابا تئی پرانا چانکو ہے تو پس کشے، گوک کشے، عید پیدا کے مزنے۔ پس گوکانا بجا گولی۔ منی چکے دوستے، عزیزے، سنگتے، شما یک گری چاکو است ناراض کتا۔ بھائی دار کا والا بری نہیں۔ وقار! بوش! ابے!